السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے دوستو، میں اڄ ہیں ٹائم شیخ وان دے شہر موجود ہاں، جتھاں میݙے سوہݨے تے مٹھے تے پیارا بھرا مخدوم نسیم عباس ہاشمی صاحب دی شادی دی دعوت ولیمے دا پروگرام ہے۔ میں اتھاں موجود ہاں تے جݙاں میں اتھاں پہنچاں تے اوندا سیٹ اپ ݙٹھے، بہت دل خوش تھئے۔ اتنا پیارا سیٹ اپ سجایا ہویا اونے، بڑا خرچہ کیتا ہویا ہا، بڑا پیارا تے خوبصورت سیٹ اپ ہا۔ تے میں آکھیے کیوں نہ اڄ اے ناظرین دے کٹھے شیئر کروں، دوستیں کوں ݙکھاؤں جو ساݙے بھرا مخدوم نسیم ہاشمی صاحب کیجھا پروگرام سجائے، اے سارے تہاکوں ݙسیسوں تے راہسو تساں ساݙے نال نال۔ آؤ تے ہݨ ویڈیو شروع کریندے سے۔